दुआ हज़रत इमाम अली अकबर रज़ियल्लाहु ताला अन्हु व अलैहिस्सलातु वस्सलाम। इस दुआ को हज़रत इमाम अली अकबर रज़ियल्लाहु ताला अन्हु सरकार ने मैदान करबला में अल्लाह ताला से तलब फरमाया था। आप फरमाते हैं हमेशा इस दुआ को सुबह शाम पढ़ते रहें या सुनते रहें, इंशाअल्लाह इसकी बरकत से अल्लाह ताला वो सब कुछ अता फरमाएगा जो भी उससे मांगेंगे। आप फरमाते हैं इस दुआ की बरकत से अल्लाह ताला अपनी रहमत कामिला से ज़मीनों आसमान और जन्नत के तमाम खजानों को खोल देता है और अल्लाह ताला इतना वसी मालो दौलत और रिज़्क अता फरमाता है कि आने वाली 7 नस्ल तक भी ख़त्म नहीं होता। आप फरमाते हैं हमेशा इस दुआ को पढ़ते रहें या सुनते रहें, इंशाअल्लाह इसकी बरकत से अल्लाह ताला तमाम ज़मीनी और आसमानी आफातो बलियात से भी निजात अता फरमाएगा और रूहानी जिस्मानी बीमारियों से भी खुलासी अता फरमाएगा। आप फरमाते हैं ये दुआ हर मकसद में कामयाबी के लिए बे इंतहा मुफीद और मुजर्रब वजीफा है। दोस्तों, अगर आप हज़रत इमाम अली अकबर अलैहिस्सलाम से सच्ची मोहब्बत रखते हैं तो हमारी इस वीडियो को लाइक ज़रूर फरमा दें और इस वीडियो को आखिर तक समाअत फरमाएं, इंशाअल्लाह बहुत फ़ायदा हासिल होगा। दुआ हज़रत इमाम अली अकबर रज़ियल्लाहु ताला अन्हु। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। काफ हा या ऐन साद व ताहा व यासीन वल कुरआनिल हकीम। अंत कहफी हीन तुअयिनिल मज़ाहिब फी सअतिहा व तज़ीक़ बिल अर्दु बिरुहबिहा वलौला रहमतुक लकुन्तु मिनल हालिकीन व अंत मुक़ील असरती वलौला सत्रुक इय्याय लकुन्तु मिनल मफ़दूहीन व अंत मुअय्यिदी बिन्नस्रि अला अअदाई वलौला नस्रुक इय्याय लकुन्तु मिनल मग़लूबीन। या मन खस्स नफ्सहु बिस्सुमुव्वि वर्रिफ़अति फ़अौलियाउहु बिइज़्ज़िहि यअतज़्ज़ून। या मन जअलत लहुल मुलूकु नीरल मज़ल्लति अला अअक़ाबिहिम फ़हुम मिन सतवातिही ख़ाइफ़ून। यअलमु ख़ाइनतल अअयुनि व मा तुख़फ़ि सुदूर वग़ैब मा तअती बिहिल अज़मिनतु वद्दुहूर। या मन ला यअलमु कैफ़ हुवा इल्ला हुवा। या मन ला यअलमु मा हुवा इल्ला हुवा। या मन ला यअलमुहु इल्ला हुवा। या मन कबसल अर्द अलल
الماء وسد الهواء بالسماء يا من له أكرم الأسماء، يا من له أكرم الأسماء، يا ذا المعروف الذي لا ينقطع أبدا، يا مقيض الركب ليوسف في البلد القفر ومخرجه من الجب وجاعله بعد العبودية ملكا يا راده على يعقوب بعد أن ابيضت عيناه من الحزن فهو كظيم، يا كاشف الضر والبلوى عن أيوب وممسك يدي إبراهيم عن ذبح ابنه بعد كبر سنه وفناء عمره، يا من استجاب لزكريا فوهب له يحيى ولم يدعه فردا وحيدا، يا من أخرج يونس من بطن الحوت، يا من فلق البحر لبني إسرائيل فأنجاهم وجعل فرعون وجنوده من المغرقين، يا من أرسل الرياح مبشرات بين يدي رحمته، يا من لم يعجل على من عصاه من خلقه، يا من استنقذ السحرة من بعد طول الجعود، وقد غدوا في نعمته يأكلون رزقه ويعبدون غيره، وقد حادوه ونادوه وكذبوا رسله، يا الله يا الله يا بديع يا بديع يا بديع يا ند لك، يا دائما لا نفاد لك، يا حيا حين لا حي، يا محيي الموتى، يا من هو قائم على كل نفس بما كسبت، يا من قل له شكري فلم يحرمني، وعظمت خطيئتي فلم يفضحني، ورآني على المعاصي فلم يشهرني،
يا من حفظني في صغري يا من رزقني في كبري يا من أياديه عندي لا تحصى ونعمه لا تحصى ونعمه لا تجازى يا من عارضني بالخير والإحسان وعارضته بالإساءة والعصيان يا من هداني للإيمان من قبل أن أعرف شكر الامتنان يا من دعوته مريضا فشفاني وعريانا فكساني وجائعا فأشبعني وعطشانا فأرواني وذليلا فأعزني وجاهلا فعرفني ووحيدا فكثرني وغائبا فردني ومقلا فأغناني ومنتصرا فنصرني وغنيا فلم يسلبني وأمسكت عن جميع ذلك فابتدأني فلك الحمد والشكر يا من أقال عثرتي ونفس كربتي وأجاب دعوتي وستر عورتي وغفر ذنوبي وبلغني طلبتي ونصرني على عدوي وإن أعد نعمك ومننك وكرائم منحك لا أحصيها يا مولاي أنت الذي مننت أنت الذي أنعمت أنت الذي أحسنت أنت الذي أجملت أنت الذي أفضلت أنت الذي أكملت أنت الذي رزقت أنت الذي وفقت أنت الذي أعطيت أنت الذي أغنيت أنت الذي أقنيت أنت الذي آويت أنت الذي كفيت أنت الذي هديت أنت الذي عصمت أنت الذي سترت أنت الذي غفرت أنت الذي أقلت أنت الذي مكنت أنت الذي أعززت أنت الذي أعنت أنت الذي عضدت أنت الذي أيدت أنت الذي نصرت أنت الذي شفيت أنت الذي
عافيت أنت الذي أكرمت تباركت وتعاليت فلك الحمد دائما ولك الشكر واصبا أبدا ثم أنا يا إلهي المعترف بذنوبي فاغفرها لي. أنا الذي أسأت، أنا الذي أخطأت، أنا الذي هممت، أنا الذي جهلت، أنا الذي غفلت، أنا الذي سهوت، أنا الذي اعتمدت، أنا الذي تعمدت، أنا الذي وعدت، وأنا الذي أخلفت، أنا الذي نكست، أنا الذي أقررت، أنا الذي اعترفت بنعمتك علي وعندي وأبوء بذنوبي فاغفرها لي. يا من لا تضره ذنوب عباده وهو الغني عن طاعتهم والموفق من عمل صالحا منهم بمعونته ورحمته. فلك الحمد إلهي وسيدي إلهي. أمرتني فعصيتك ونهيتني فارتكبت نهيك فأصبحت لا ذا براءة لي فأعتذر ولا ذا قوة فأنتصر. فبأي شيء أستقبلك يا مولاي؟ أبسمعي أم ببصري أم بلساني أم بيدي أم برجلي؟ أليس كلها نعمك عندي؟ وبكلها عصيتك يا مولاي. فلك الحجة والسبيل علي يا من سترني من الآباء والأمهات أن يزجروني، ومن العشائر والإخوان أن يعيروني، ومن السلاطين أن يعاقبوني. ولو اطلعوا يا مولاي على ما اطلعت عليه مني إذا ما أنظروني ولا رفضوني وقطعوني. فها أنا ذا يا إلهي
بين يديك يا سيدي خاضع ذليل ذليل حصير حقير لا ذو براءة فأعتذر ولا ذو قوة فأنتصر ولا حجة فأحتج بها ولا قائل لم أبترح ولم أعمل سوءا وما عسى الجحود ولو جحدت يا مولاي ينفعني كيف وأنى ذلك وجوارحي كلها شاهدة علي بما قد عملت وعلمت يقينا غير ذي شك أنك سائلي من عظائم الأمور وأنك الحكم العدل الذي لا تجور وعدلك مهلكي ومن كل عدلك مهربي فإن تعذبني آمنت بالله صدق الله مولانا العظيم.